السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کرینا واں۔ پہلی خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے سعودی عرب وچ گاݙی چلیندے وین۔ سعودی ٹریفک پولیس سواریاں دے حوالے نال جرمانہ اپ ڈیٹ کریندے ہوئے ݙسائے، اگر کہیں گاݙی وچ چار آدمیاں دی ٻہݨ دی جاہ ہے تے اوندا ڈرائیور پنجواں بندہ ٻلہیندا ہے، یا کہیں گاݙی وچ چھی بندیاں دی ٻلہاوݨ دی جاہ ہے تے اوندا ڈرائیور ستواں یا اٹھواں بندہ ٻلہیندا ہے، حد کولوں زیادیاں سواریاں ٻلہیندا ہے، تاں اوں گاݙی دے ڈرائیور کوں 1000 ریال نے گھن تے 2000 ریال تک جرمانہ تھیسی، اگر سعودی ٹریفک پولیس اوکوں کتھائیں پکڑ گھدا تاں۔ اے جرمانہ آن لائن نہ آسی۔ اگر کتھائیں سوکوں مرور آلا مل ڳیا تاں ول او جرمانہ کر سڳدا وے۔ جیڑھے ٹھیکیدار زیادہ عمال ٻلہیندن اپݨے گاݙیاں دے وچ، او خاص کر خیال رکھائے۔ ہݨ ایندی چیکنگ لازم تھیسے وے، کیونکہ جرمانہ اے اپ ڈیٹ کر ݙتے نے۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے، پچھلے ہک ہفتے دے دوران سعودی عرب دے مختلف علاقیں توں 29 جون کولوں گھن تے 5 جولائی تک 9305 غیر قانونی غیر ملکی پکڑیے نے۔ 5168 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے اقامہ قوانین دی خلاف ورزی کیتی کھڑے ہن۔ اے او غیر ملکی ہوندے وین جیندے کولوں منڈھوں اقامے کائنی ہوندے یا اقامے دے اتے ہروب ہوندا ہے۔ 2864 اینجھے غیر ملکی پکڑے نے جیڑھے سرحدی قوانین دی خلاف ورزی کیتی کھڑے ہن۔ 1273 اینجھے غیر ملکی پکڑے نے جیڑھے محنت قانون دی خلاف ورزی کیتی کھڑے ہن۔ اے او غیر ملکی ہوندے وین جیڑھے آزاد ٻاہر کم کریندے ہوئے پکڑیے ویندے وین، اپݨے کفیل نے علاوہ ٻاہر کم کریندے پئے راہندن، ہوندے ویزے آلے وین۔ 692 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے ہک ہفتے دے دوران غیر قانونی طریقے نال سعودی عرب وچ سرحد دے ذریعے داخل تھیوݨ دی کوشش کریندے پئے ہن۔ انہیں دے وچ 31% یمانی ہن، 68% ایتھوپین ہن، 1% دیگر ملک نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 53 اینجھے افراد وی پکڑے نے جیڑھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے سعودی عرب کوں غیر قانونی طریقے نال چھوڑ تے ویندے پئے ہن تے 11 سہولت کار وی پکڑے نے جیڑھے غیر قانونی افراد کوں مختلف قسم دی سہولت فراہم کریندے ہن۔ ٻی خبر، مدینہ منورہ اچ ہک پٹرول ٹینکر کوں حادثہ پیش آئے، جیندے باعث ایں ٹینکر کوں بھا لڳ ڳئی ہے۔ ایں حادثے دے بارے دفاع مدنی کوں جیویں اطلاع ملی ہے، ایندے یونٹ موقع تے پہنچ تے ایں بھا کوں وسما گھدا ہے۔ ٹینکر دے نال مخصوص فوم دا سپرے کیتے نے تاکہ ولا بھا نہ لڳ ونڄے تے ایں ٹینکر دے ڈرائیور کوں جیڑھا زخمی تھئے حادثے دے وچ، اوکوں ہسپتال پچائے نے۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض پولیس ݙو کارروائیں دے وچ اٹھ افراد کوں پکڑے جیڑھے منشیات دا کاروبار کریندے ہن۔ پہلی کارروائی اچ پنج سعودی شہری پکڑیے نے، جیندے کولوں چرس تے نشہ آور گولیاں برآمد تھئن۔ انہیں نے علاوہ انہیں کولوں اسلحہ وی ہا۔ ݙوجھی کارروائی اچ ݙو سعودی شہری تے ہک یمانی پکڑیے نے۔ انہیں کولوں 110 کلوگرام نشہ آور پودا قات پکڑیے نے۔ انہیں اٹھائیں دے خلاف ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد متعلقہ ادارے دے حوالے کر ݙتے نے۔ ٻی خبر سعودی وزارت حج و عمرہ کولوں ہے۔ سعودی وزارت حج و عمرہ ݙسائے، حج دے بعد عمرے سیزن دا آغاز کر ݙتے سے۔ آن لائن عمرے ویزے دا اجرا شروع کر ݙتے سے۔ جیڑھے زائرین وی اے عمرہ حاصل کریسن، جیکوں ملسی، او 1 محرم کولوں سعودی عرب آ سڳسن، 19 جولائی کولوں۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں ساں نال شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔